Dem baş û bixêrhatina bînerên xwe dikin ji bo bernameke diya Kurd Connection ji Dengê Amerîka. Li Washington niha demjimêr 8 spêdeya roja Yekşemê ye. Kurd Connection li ser platformên Dengê Amerîka û satelayta NRT tê weşandin. Silav û rêzên min Dexîlê Şemo û Hêro Zengene. سەرۆکی پێشووی ئەمریکا دانڵد ترامپ هێرشی زارەکی دەکاتە سەر سەرۆک بایدن و ڕەخنە لە پشکنینەکەی FBI لە ماڵەکەی دەگرێت. سەرۆک بایدنیش هۆشداری لە دژی شوێنکەوتووە توندڕەوەکانی سەرۆکی پێشوو دانڵد ترامپ دەدات. سەرۆکی پەرلەمانی عێراقیش چەند پێشنیازێک بۆ چارەسەرکردنی کێشەی عێراق دەخاتەڕوو. Her di bernama îro de me raport hene li ser hinartina mûşekekê ji bo estêra Baram û sedemên ku NASA hinartina mûşekeka xwe ji bo ser rûyê heyvê paşxistiye. سەرۆکی پێشووی ئەمریکا داناڵد ترامپ دەگەڕێتەوە سەر ڕێڕەوی هەڵمەتی هەڵبژاردن لە پێنسلڤانیا، ئەمەش یەکەم گردبوونەوەی جەماوەری بوو پاش گەڕانەکەی FBI لە ماڵەکەی لە فلۆریدا. سەرۆکی پێشوو بەشێکی ئێوارەی شەممەی بە قسەکردن لە دژی ئەو گەڕانەی FBI و بەڕێوەبەرایەتی بایدن بەسەر برد. ئەو گەڕانەکەی FBI بە یەکێک لە سەرسوڕهێنەرترین خراپ بەکارهێنانی دەسەڵات لەلایەن بەڕێوەبەرایەتی ئەمەریکاوە و گاڵتەجاری دادپەروەری ناودێر کرد. ترامپ گوتی، ئەوان دەیانەوێت بێدەنگم بکەن و لەوەش گرنگتر دەیانەوێت ئێوە بێدەنگ بکەن، بەڵام ئێمە بێدەنگ نابین. شایانی باسە، لێکۆڵەران لە دەمی ئەو گەڕانەدا هەزاران بەڵگەنامەیان لە ماڵەکەی ترامپ دۆزیەوە کە نزیکەی 100 لەوانە دەچنە خانەی بەڵگەنامەی نهێنیەوە. û Serok Joe Biden huşdarî da ku piştevanên tundrê yên Serokê berê Donald Trump gefek mezin dikin ser demokrasiya Amerîka, hevdemê berdewamiya lêkolînan li dor serederiya Trump digel dokumentên berevaniya niştîmaniya Amerîka. Şareza dibêjin cîhanê çav li Amerîkaya ka encamên vê pirsê wê çi be. Dengê Amerîka karvedana nif neteweyî li ser vêna wergirtiye. Serokê Amerîka Joe Biden di gotarekê de zaravekê tund bi kar îna û gotî ku ew bawer diket Serokê berê Donald Trump ew ên bawerî bi dirûşmê Amerîka careka dî dê mezin keyneve heye, nîneratiya tundrewiyê dikin û gef in li ser Amerîka û ew yê ji wê direwe ku hilbijartinên hatîne dizîn bêzar bûy. Ez nahêlim îrada gelê Amerîka bête wergêran ji aliyê pîlandanerên tiyoriya tundrê ve û îdiayên sixtekariya bê binema. Ez bê kiryar nabim û dê çavdêriya hilbijartinan li vî welatî bikim ku hindek kes bi destdana hilbijartinan qayil nabin. Şarezayek gote Dengê Amerîka, Çêrbîr Biden niha behsa Trump biket, ji ber ku ew hez bi guherînekê diket. Ez hizir dikim ku Serok Biden bi rengekî hez bi guherina helwestê xelkê di beşek civakê de diket. Xelk hej wan guherinên di van çend salî dawî de nakin. Merc nîne ku ev kesên pêşkeftêxwaz bin yan jî ev in yên ku piştgiriya berbijarkê çep dikin. Lê ev kesên bawerî bi dadperweriyê heyên yên ku bawer dikin pêdivî nebû Serok Trump bi belgeyên pir hestiyar ji Koşka Spî derkevit. Trump red kir ku çi zêde gavêyek di helgirtina belgeyan ji Koşka Spî û helgirtina wan di mala xwe ve li Florida kiribin. Li şîna hindê ewî hêrişî FBI Wezareta Dadiyê kir û ewî gotî, Ev bi ser dagirtine hêrişeka nepenî bûbû ser demokrasiyê. Roja Pêncşemê Trump gotî eger ew careka dî xwe berbijar biket û bihête hilbijartin, ew dê kar ket bû li ser lêxweşbûnekê bo hemî ew girtiyên ji ber hêrişa şeşî heyva êk bû ser Kongirêsî û ew ên bi tawanên tundûtîjiyê hatîne tawanbarkirin. Her wisa dema ku pirsyar ji xelkê dervey welat dihête kirin, derbarê redkirina Trump û vegerandina wan belgeyên nihênî, bersivên cuda hene. Şarezayek li Belçîka dibêjît, gelek Ewropî bi nîgeranî berê xwe dene Amerîka, digel nêzîkbûna hilbijartinê nîvê Kongirêsî û wîlayetan li heyva 11. Hewleke mezin heye ji bo têgihiştina ka Amerîka ber bi ku ve diçe. Gelo Trumpîzm dê ji Trump re bimîne wek ku dixwazin li vir bibêjin? Bawer im ku rêberên Ewropî di beşê herî mezin ê rêveberiya Trump de hewl dan ku rêveberiyê şirove bikin û têbigihin û çawa bi wê re bi awayekî çalak kar bikin. Li ser evê hemiyê re li Sirgût hevalbend siyaseteka çaverêkirî ji Amerîka dibînin ku ew siyasete li ser demê rêveberiya berê nebûye. Ji bo Cindy Sein hatîn mayî, Dengê Amerîka. بۆ زانیاری زیاتر لەسەر قسەکانی سەرۆک بایدن و ململانێ سیاسیەکانی ناوخۆی ئەمریکا دەچینە لای هاوکارمان بەڵێن ساڵح. بەڵێن ئاماژەکان لەو وتارەی سەرۆک بایدندا چیمان پێ دەڵێن بە تایبەتیش لە پەیوەندی بە هەڵبژاردنەکانی midterm ەوە؟ هێرۆ، ئەکرێ بڵێین پێشکەشکردنی ئەم وتارەی سەرۆک بایدن لە کاتێکی هەم گرنگ و هەم هەستیاردا بوو لەو لەو دیمەنە سیاسیەی لە ئەمریکادا هەیە بەر لە هەڵبژاردنەکانی midterm، ئەمە بێ لەوەی لە کاتێکیشدایە هەروا دێ و جەمسەرگیری لە لە نێوان کۆمارییەکان و دیموکراتەکاندا لە ناو کۆمەڵگەی ئەمریکادا دەگاتە ئەو پەڕییە دەکرێ بگوترێ دەگاتە لوتکە. پێش دەچێ بایدن بە مەبەست وتارەکەی لە شاری فێلادلفیا پێشکەش کردبێ، وەک خۆت دەزانی فێلادلفیا بە دڵی دیموکراتی ئەمریکا دادەنرێ. هەروەهاش لە ڕووی ناوەڕۆکی وتارەکەشەوە وەک زۆرێک لە شیکەرەوە ئاماژەی پێدەکەن وەرچەرخانێک بۆ لە گوتاری سیاسی دیموکراتەکانە. یاریدەدەرەکانی سەرۆک بایدن دەڵێن سەرۆک نیگەرانی هەیە لە بەرامبەر ئەو ئاڕاستەی لە ناو کۆمارییەکاندا هەیە کە وەک ئاڵنگارییەک لێی دەڕوانێ بۆ کۆمەڵگەی ئەمەریکایی و هەروەها بۆ دیموکراتی لە ئەمەریکادا. بەڵێ باشە کاردانەوەی لایەنگرانی کۆمارییەکان وەک چ جۆرە پەیامێک بۆ دەنگدەران لێکدەدرێتەوە؟ کۆمارییەکان و بە تایبەتیش شیکەرەوەکانی کە سەر بە کۆمارییەکانن یا با بڵێین هاوسۆزی کۆمارییەکانن وەهای لێکدەدەنەوە دەڵێن سەرۆک بایدن زیاتر مەبەستی لە وروژاندنێکی سیاسی بۆ بەر لەم هەڵبژاردنە midterm ەی کە بۆ کۆنگرێس دەکرێت لە مانگی یازدەدا و دەڵێن سەرۆک بایدن نەیتوانیوە کە دڵنیایی بە دەنگدەرانی ئەمەریکایی بدا لەسەر ئەو ئەو بڕگانەی لە وتارەکەیدا باسی کردووە بە تایبەتی لەو هێرشانەی کە کردیە سەر داناڵد ترامپ سەرۆکی پێشووی ئەمەریکا و وەک ئەوە وایە کە سەرۆک یانی ئەمە کۆمارییەکان دەڵێن وەک ئەوە وایە کە سەرۆک بایدن دروشمی جارێکی تر گەڕانەوەی ئەمەریکا بۆ مەزنایەتی ئەمە بە کارێکی زۆر دژوار ناودێری دەکا بەرامبەر بە گەلی ئەمەریکا و بەرامبەر بە دیموکراتی لە ئەمەریکادا. هەڵبەتە کۆمارییەکان جەختیش لەوە دەکەنەوە کە دەڵێن سەرۆک بایدن دەیەوێ ئەمریکا بگەڕێنێتەوە بۆ ئەو جیهانە عەولەمەیەی سۆشیالیزم لە جیهاندا و جەختیش دەکەنەوە لەوەی کە ئەوە کارێکی نەشیاوە و هەرگیزیش کۆمەڵگەی ئەمریکایی قبوڵی ئەو شتە ناکا. بەڵێ بەڵێن بێگومان لایەنگرانی دیموکراتەکان وەک بارێکی باو داکۆکی لە وتارەکەی سەرۆک بایدن دەکەن، بەڵام پرسیارەکە لەوەدایە ئایا ئەو داکۆکیکردنە کاریگەری دەبێت بەسەر دەنگدەرانەوە؟ بێگومان لێرەدا خاڵێکی زۆر گرنگە، سوپاس بۆ پرسیارەکە هێرۆ، چونکە ئەمە دەمانبا بەرەو ئەوەی کە پێویستە دەنگدەرانی سەربەخۆ بە هێند وەربگیرێن لە هەموو دەنگدانێکی ئەمەریکادا، چونکە لە ئێستادا بە گەورەترین توێژی دەنگدەر دادەنرێن. دەنگدەرانی سەربەخۆ ئەو دەنگدەرانەن کە دەیانەوێت سەرۆکی ئەمەریکا سەرۆکی هەموو وڵاتی ئەمەریکا و گەلی ئەمەریکا بێ نەک سەرۆکی لایەنێک یا لایەنێکی تر. لایەن یانی لایەنگرانی دیموکراتەکانیش لە لای خۆیانەوە جەخت دەکەنەوە کە دەڵێن دەبوایە سەرۆک بایدن زۆر زووتر ئەم وتارەی پێشکەش بکردایە و هەموو ئەو ڕاستیانەی بخستایەتە ڕوو سەبارەت بەو ئاڕاستانەی کە لەناو کۆمارییەکاندا هەن بۆ بەرەنگاربوونەوەی دیموکراتی لە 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 ئەمەریکادا. جەختیش دەکەنەوە لەوەی پاش وتارەکەی سەرۆک بایدن دەرفەتەکان بۆ سەرکەوتنی دیموکراتەکان زۆر زیاتر بووە لە هەڵبژاردنەکانی midterm دا، بەڵام لە بیریشمان نەچێ ئەمانە هەمووی شیکردنەوە و پێشبینی کردنن. ڕاستی دۆسێکان بە تەواوەتی لە ڕۆژی دەنگدان و ڕاگەیاندنی ئەنجامەکانا دەردەکەوێ. بەڵێ سوپاس بەڵێن. سوپاس بۆ تۆ هێرۆ. Li Kalîforniya karmendên agirvemirandinê got doh şembî agir ber bû taxekê bakurê wîlayetê nêzîkî 100 xanî û avahî wêran kirin bi kêmî ji du kes birîndar bûne û bi hezaran xelkê wê neçar bûn ji malên xwe derkevin. Agir lê êvariya roja Eyn li bakurî bajarokê wî 400 kîlometran bakurî San Francisco helbû û gehişt girên Lincoln û pêtên agir gihane jimareka mezin a xaniyên wê rendekê û xelk ji malên xwe neçar bûn birevin. Karmendên hawarçonê dibêjin wan 20 ji sedê ji agirî vemirandiye lê rewş bi zehmet bû çimku ba sedemê mezinbûna agirî bû. Bi şevê keşûhewa baş bû lê pêteka dî ya agirî li çiyayan li wê deverê hilbû. Lêkolîn tê kirin li ser sedemên hilbûna her du agiran. شەپۆلێکی گەرمای زۆر کالیفۆرنیا و بەشێکی زۆری ڕۆژاوای ئەمریکای گرتووەتەوە، مایک ئوسیلڤان لە لۆس ئانجلسەوە باس لەوە دەکات چۆن کۆمەڵگاکان مامەڵە لەگەڵ ئەم شەپۆلی گەرمایەدا دەکەن. Di demekê de ku xelk hewl didin ku ji germa Los Angelesê birevin, xwebexş av li bêmalan belav dikin. Navendekê ji bo mezinan li taxekê din cihê sarbûnê pêşkeş dike. Ev di nav bi dehan navenda ne ku ji aliyê bajar an wîlayeta Los Angeles ve têne bi rê ve dibin. Klimayên elektrîkî zêde kar dikin, tevî ku roj diçe ava, germahî hê jî berdewam dike. Ew du şevên dawî germahî bi şev tê û ew pir ne asayî ye. Ji ber ku bi gelemperî gawa ku roj diçe ava, ew dadikeve. Lê digel vê germê ew bi şev jî dimîne. Di hundirê nawenda sarbûnê de mirov ji germê direvin dema ku mezinên taxê ji bo dersa muzîkê dicivin. Pirsa her kesî ev e ku meriv çawa hînîk bimîne. Ez li trombêla xwe siwar dibim ku ev bi klîma ye, lê bi piranî li hundir dimînim. Dema ku behsa germahiya bilind tê kirin, cihekî wekî Geliyê Mirinê ku li çolê Kalîforniya ye û yek ji germtirîn deverên li ser rûyê erdê ye, nayê berhevkirin. Lê bajarên wekî Los Angelesê ji berê germtir bûne. Karbidestek Rêveberiya Awarteya Bajêr dibêje ku li hin taxan germahiya herî zêde tên qeydkirin. Tomara herî bilind e, lê pirsgirêka ku em wekî bajar pê re rûberû dimînin demdirêj e. Ji ber vê yekê ger rojek an du rojên me hebe, rojeke wisa germ, ev e ne pirsgirêk e. Lê niha ev li seranserî bajar û welat ye, ev jî çar rojan dirêj e. Germ dikare ji bo mirov û ajalan metirsîdar be, karbidest rêyên parastinê ji germahiyê nîşan didin. Divê hay ji xwe hebin ku hûn ajalan di trimbêla xwe de nehêlin. Çi carî zarokan di trimbêlê de nehêlin. Ji ber vê yekê ew pêvajoyek fikirandina nû ye ku em dixwazin wan agehdar bikin. Roja Çarşemê Waliyê Kalîforniyayê Gavin Newsom rewşek awarte ragihand da ku hilberîna enerjiyê li hember daxwazek zêde zêde bikin. Tîma agirkuj ditirsin ku germahiya zêde vê belavbûna şewatên daristanan li eyaletê zêde bike, di demekê de ku bo xelkê Rojavayê Amerîkayî bang tê kirin ku xwe ji germahiyê biparêzin. Ji bo Mike O'Sullivan, Rûken Işik, Dengê Amerîka, Washington. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. Doh şemî Serokê Ukrayna Vladimir Zelensky peyamek tomarkiriyê vîdyoyê weşand tê de got ku hêzên berevaniya esmanî ya welatî wî kiryarek yan karek gelek baş encam daye. Zelensky got ku hêzên Ukrayî Ukrayna êrîş kirine ser helîkopter û dronên Rûsî. Wî got jî şerên li herêmên Mykolaiv, Zaporijja, Dnipropetrovsk û Kharkiv berdewam in. Wî got jî teqînek li Cherniv rû daye û jimareke medeniyan birîndar bûne, zarok di nav wan de bûn. Her wesa Serok Zelensky got divê tevaya berpirsên wan kiryaran bikevine pêş dadgehan. بەرپرسانی خۆجێیی ئۆکرانیا ڕایانگەیاند، مووشەکەکانی ڕووسیا بازاڕێکی کۆفرۆشییان لە شاری کراماتۆرسکی ئۆکرانیا وێران کردووە و بەو هۆیەوە هاووڵاتییەکی مەدەنی بریندار بووە و زیانێکی زۆریش بە بازاڕەکە گەیشتووە. هاووڵاتییە ئۆکرانییەکان لەنێو داروپەردووی بازاڕەکەیان لە شاری کرماتۆرسک کە درەنگانێکی ڕۆژی هەینی دووی مانگی نۆ بەهۆی کەوتنەوەی مووشەکی ڕووسیاوە بازاڕگەکەیان خاپوور بووە. بە گوتەی پارێزگاری دۆنێستک، بازاڕی کۆفرۆشی شارەکە خاپوور بووە و حەو ئوتومبیل سووتاوە و هاووڵاتییەکی سیڤیلیش بریندار بووە. ئێمە خەوتبووین کاتێک کە گوێمان لە یەکەم تەقینەوە بوو. ترساین و لە خەو ڕابووین لە پەنجەرەی ماڵەکەمان لە دۆخەکەمان دەڕوانی، هیچمان نەدەبینی، پاشان دوو تەقینەوەی دیکە ڕوویاندا، زۆر توند بوون، وامزانی ماڵەکە بەسەرماندا دەڕووخێ، هیچ شوێنێکیش نەبوو بۆی هەڵبێین. بۆردومانی ناوچە سیڤیلییەکان لەلایەن ڕووسیاوە دیمەنێکی دووبارەیە، هەر بۆیە دەسەڵاتدارانی ئۆکرانیا بڕیاریان داوە ئەو شوێنانەی نزیکن لە بەرەکانی شەڕ چۆڵی بکەن، هەرچەندە دەسەڵاتدارانی ڕووسیاش ئەوە ڕەتدەکەنەوە کە شوێنی سیڤیلیان کردبێتە ئامانج، بەڵام لە شوێنی ڕووداوەکان ڕاستییەکان ڕوونن. من هەموو ژیانم لێرە کارم کردووە و ئەمە ڕوویدا، هیچم بۆ نەماوەتەوە. بڕیاری چۆڵکردنی ناوچەکانی ڕۆژهەڵاتی وڵاتەکە و شوێنەکانی تری شەڕ لەلایەن دەسەڵاتدارانی ئۆکرانیاوە زۆرەملێیە، بەڵام هێشتا دانیشتووانی ناوچەکە دەتوانن لە ڕێگای پڕکردنەوەی فۆرمێکەوە بمێننەوە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا. لیز ترەس وەزیری دەرەوەی بەریتانیا ڕایگەیاند لە ماوەی هەفتەیەکدا ڕێوشوێنێک بۆ ڕووبەڕووبوونەوەی بەرزبوونەوەی نرخی وزە و زیادکردنی دابینکردنی وزە ڕادەگەیەنێت ئەگەر وەک چاوەڕوان دەکرێت ڕۆژی دووشەمە وەک سەرۆک وزیرانی بەریتانیا دەستنیشان بکرێت. ڕۆژی یەکشەمە لە نامەیەکی بەرنامەیەکی تەلەفیزیۆنی بی بی سیدا ڕایگەیاند، ئەگەر من وەک سەرۆکوەزیران هەڵبژێردرێم لە ماوەی یەک هەفتەدا جەخت لەوە دەکەمەوە کە ڕاگەیاندنێک هەیە چۆن مامەڵە لەگەڵ پرسی پرۆژە یاسای وزە و دابینکردنی ژێرخان دەکەین بۆ ئەوەی ئەم وڵاتە بخەینە سەر بنەمایەکی دروست بۆ زستان. لە هەمان دیمانەدا ترەس گوتیشی، ئەو بڕوایەکی زۆری هەیە بە سەربەخۆیی بانکی بەڕیتانیا و بەرپرسیارێتی بۆ چارەسەرکردنی ڕێبازی هەڵاوسانی دارایی. لە هەفتیا بێ بریتانیا دێ سەرەکوەزیرەکی نوه هەبە دوو مەهان پشتی دەست ji kar kişandina serekwezîr Boris Johnson li meha heft Tîrmehê ji ber jimareka şermezariyan. Henry Ridgwell peyamnêrê Dengê Amerîka dibêje cihgirê Johnson dê rastî jimareka astengan bibe li demekî ku tevaya hevbendên Brîtanya ji wan Ukrayna ji nêzîk çav li guhertinên Londonê ye. ئەندامانی پارتی پارێزەرانی بەریتانی جێگرەوەیەک هەڵدەبژێرن لە نێوان راوێژکاری پێشوو ریشی سوناک یان وەزیری دەرەوەی ئێستا لیز ترەس، ئەوەی راپرسیەکان ئاماژە بەوە دەکەن خاتوو لیز زیاتر ئەگەری هەبێت بە سەرۆک وەزیرانی داهاتووی بەریتانیا هەڵبژێردرێت. یەکەم ئاستەنگیان جەنگی ئۆکرانیایە. بەریتانیا بە بەهای نزیکەی 2.7 ملیار دۆلار کۆمەکی لەشکری بۆ کیێڤ دابین کردووە لەو کاتەوەی ڕووسیا لە مانگی دووی ئەمساڵدا ئۆکرانیای داگیر کرد و بەریتانیا لە ڕووی کۆمەکەوە بۆ ئۆکرانیا دوای ئەمریکا دێت. ئالن وەیگەر، شیکار لە کینگز کۆلیج لەندەن دەڵێت بۆرس جۆنسن لە کیێڤ زۆر بەناوبانگە، کەواتە ئایا ڕۆیشتنی جۆنسن گۆڕانکاری لە پەیوەندییەکانی نێوان بەریتانیا و ئۆکرانیا دەخوڵقێنێت؟ دەڵێت ئەوە لە سایەی حوکمڕانی لیز ترەس پێناچێت ڕووبدات. لیز ترەس وابەستەیی زیادکردنی خەرجییەکانی بەرگری بەریتانیایە بە ڕێژەی 3% لە کۆی بەرهەمی نێوخۆ و لە دابینکردنی چەکیش بۆ ئۆکرانیا بەردەوام دەبێت. ڕەنگە مەسەلەی ئۆکرانیا کەمترین ئاستەنگە ئاڵۆزەکان بێت ئەوەی ڕووبەڕووی سەرۆک وەزیرانی داهاتووی بەریتانیا ببێتەوە. بڕیارە نرخەکانی گازی نێوخۆیی و کارەبا لە مانگی دا بە ڕێژەی 80% بەرز ببێتەوە، ئەوەی قەیرانی ئابووری دوای کۆرۆنا سەختتر دەکات و ئاسۆی سستییەکی ئابووری چاوەڕوانکراو بێنێتە ئاراوە. خانەوادەکان ناتوان پارەی کارەبا و گاز بدەن ئەگەر بەو ئەندازەیە نرخەکانیان بەرزبێتەوە. ساڵانە 10,000 کەس لە بەریتانیا ڕاستەوخۆ بەهۆی سەرماوە دەمرن، هەر بۆیە ئەو ژمارەیە ڕوو لە زیادبوون دەکات. لیز ترەس یارمەتیدانی هاوڵاتیان لە دانەوەی پارەی گاز و کارەبا بە دوور زانیوە و دەڵێت کەمکردنەوەی باج چارەسەرەکەیە. ئەوەی گرنگە گەشەدانە بە ئابووری. پەیوەندییەکانی بەریتانیا لەگەڵ هاوسێیانی ئەوروپایی ئاڵۆزە. کاتێک پرسیار لە لیز ترەس لە میانەی هەڵمەتی هەڵبژاردنەکەدا کرا کە ئایا سەرۆکی فەرەنسا ئەوەی هاوپەیمانێکی ناتۆیە دۆستە یان دوژمن، لیز گوتی. هێشتا بڕیار لەو بارەیەوە نەدراوە، بەڵام ئەگەر ببمە سەرۆکوەزیران ئەو کاتە حوکمی خۆم لەسەری بە کردار دەدەم نەک بە قسە. لیز ترەس پەیمانی داوە پرۆتۆکۆلی ئێرلەندەی باکوور نەهێڵێت، ئەوەی رێکەوتنێکی سەرەکی گومرگییە کە بۆرس جۆنسن لەگەڵ یەکێتی ئەوروپا واژۆی کرد بۆ خۆلادان لە کێشەی سەختی سنووری لە نێوان کۆماری ئێرلەندە و نێوان ئێرلەندەی باکوور. دەشێت ئەوە ببێتە مایەی جەنگێکی بازرگانی لە نێوان بەڕیتانیا و نێوان یەکێتی ئەوروپا. شیکاری سیاسی ئالن وەیگەر دەڵێت، هەردوو کاندیدان بۆ پۆستی سەرۆک وەزیرانی بەریتانیا دەنگدەرانێکی هەتا رادەیەک کەم بۆ لای خۆیان رادەکێشن. بەڕیتانیا دەکەوێتە قەیرانێکی نوێوە، ئەگەر ئەم قەیرانە نوێیە ئابوورییە سەرباری ئەم قەیرانە نێودەوڵەتییە لە ئۆکرانیا ببێت، بەرەنگاری ئاستەنگە سەرەکییەکان ببنەوە، ئەوەی ڕووبەڕووی بەڕیتانیا دەبێتەوە. خاتوو لیز ترەس و سوناک ڕۆژی دووشەممەی داهاتوو دەچنە تێن داونینگ ستریت، بەڵام بۆ بۆرس جۆنسن ئەوە کۆتایی نییە، چونکە میدیای بەریتانی دەڵێت بۆرس جۆنسن بە ئومێدی گەڕانەوەیە و پێشبینی ڕێگەیەکی دژواریش بۆ جێگرەوەکەی دەکات بۆ هێنری ڕیجوێڵ سمکۆ عەزیز دەنگی ئەمریکا. لەم هەفتەیەدا ڕووسیا یەکێک لە بۆرییە گازە سەرەکییەکانی بۆ ئەڵمانیا داخست، لە کاتێکدا ئەوروپا و ئەمریکا سەرۆکی ڕووسیا ڤلادیمیر پوتین تۆمەتبار دەکەن بەوەی وزە وەکو چەک بەکاردەهێنێت. هێنری ڕیجوێڵ پەیامنێری دەنگی ئەمریکا لە لەندەنەوە ڕادەگەیەنێت ئەم هەنگاوەی ڕووسیا نیگەرانییەکانی زیاتر کردووە. لە نزیک سنووری فینلەندا، ڕووسیا بڕێکی گەورە لە گازی خۆڕسکی خۆی دەسووتێنێت. مەزەندە دەکرێت ڕووسیا بە بەهای 10 ملیۆن دۆلار گاز ڕۆژانە بۆ ماوەی دوو مانگە لەناو دەبات، لەو دەمەی ئەوروپا بەدەست کەمی گازەوە دەناڵێنێت. پسپۆران ئەو کارە بە کارەساتێکی ژینگەیی پێناسە دەکەن. بەهۆی جەنگ لە ئۆکرانیا زانیاریی زۆر کەم لە ئارادایە سەبارەت بەوەی لەوێ چی دەگوزەرێ، هەر بۆیە ئێمە تەنها مەزەندە دەکەین کە لە ئێستادا هەندێک گرفتی تەکنیکی لەوێ لە ئارادایە. شوێنەکە پۆرتۆڤایایە لە رووسیا، ئەوەی شوێنی وێستگەی لوولەی گازبەری نۆرد ستریم یەکە، ئەوەی بە ژێر دەریای باڵتیکدا بۆ ئەڵمانیا دەڕوات. لەم هەفتانەی دواییدا رووسیا هەناردەکردنی گازی خۆی لە رێی نۆرد ستریم یەک کەم کردەوە بۆ تەنها بە توانای 20% و هەفتەی ڕابردوو ڕووسیا بۆ ماوەی سێ ڕۆژ بە تەواوی دایخست. ڕووسیا دەڵێت تۆربینەکانی وێستگەی هەناردەکردنی گازی خۆی پێویستی بە نۆژەنکردنەوە هەبووە. ئەوروپا ئەو قسەی ڕووسیا بە ڕاست نازانێت و کرملن بە بەکارهێنانی گاز وەک چەک تۆمەتبار دەکات. پێم وایە ئەوە جۆرێکە لە گەمەکردن. کێشەی ئێستامان ئەوەیە کە ئێمە لەو توانا و پێگەیەدا نین بە تەواوی وەڵامی ئەم گەمەکردنەی ڕووسیا بدەینەوە. نرخەکانی گازی ئەوروپایی بە نزیکەی دە هێند لە بەهای تێکڕای خۆی لە ماوەی دە ساڵی ڕابردوودا بەرزبۆتەوە. ئەڵمانیا قەیرانی گازی لە مانگی شەشدا ڕاگەیاند و هۆشیاری دا کە دەبێت بەکاربەرانی گاز و کاردارەکان بەکارهێنانی گاز کەم بکەنەوە. بەکارهێنانی گاز بە نزیکەی 20% کەمی کردووە. ئازادیمان و سیستەمی ئازادیمان ئەوەی پێ ئاشنا بووین تێیدا دەژین، بەهای خۆی هەیە و لەسەرمان دەکەوێت. ڕووسیا ساڵی ڕابردوو 40% لە گازی خۆی بۆ یەکێتی ئەوروپا دابین کرد. بەهۆی ئەوەی کرملن هەناردەکردنی گازی خۆی ڕادەگرێت، ئەوروپا وا لە هەوڵ و تەقەلادایە بۆ دۆزینەوەی سەرچاوەکانی بەدیل. هاوردەکردنی گازی سروشتی پەستێنراو لەوانە لە ئەمریکاوە یاریدەدەر بووە لە پڕکردنەوەی ئەمبارەکانی گاز لە ئەوروپا بە ڕێژەی 80%، ئەوەی بازاڕەکانی گازی هێور کردۆتەوە. ئەمبارکردنی گاز بۆ وەرزی زستان بەس نییە کاتێک هەموو لوولە گازبەرەکانی ڕووسی دابخرێن. ئەو کارەی کە دەبێت لە ڕووسیا چاوەڕوانی بکەین داخستنی هەموو لوولە گازبەرەکانیەتی. ئەوروپا هەوڵدەدات خۆی لە پشتبەستن بە گازی پوتن ڕزگار بکات، بەڵام شیکاران دەڵێن ئەو کارە بەلای کەم پێویستی بە دوو ساڵ دەبێت. لە ماوەی ئەو دوو ساڵەدا پوتن توانای هەیە و هەتا بۆی بکرێت هەمووی بەکاردەهێنێت بەر لەوەی ئەو بە تەواوی هەموو ئەو کارداریە لەدەست بدات. پشتبەستنی ئەوروپا بە ڕووسیا بۆ دابینکردنی گاز لە ڕێی لوولەی گازبەرەوە زۆر زیاترە لە گرنگی ئەو پارەیە بۆ پوتن، لەبەر ئەوەی پوتن پارەی زۆر زیاتری لە نەوتدا دەست دەکەوێت. لە سەرانسەری ئەوروپا وێستگەکانی هەناردەکردنی گازی پەستێنراوی سروشتی نوێ لە ئێستادا کاریان تێدا دەکرێت، خەڵوز و وێستگەکانی کارەبا بە وزەی ناوکی خراونەتەوە کار، هاوکات وەبەرهێنانێکی گەورە بۆ وزەی خاوێن لە گۆڕێدایە، بەڵام حکومەتان ئاگاهی لەبارەی زستانێکی سەخت وا دەدەن. بۆ هێنری ڕیجوێڵ، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. Doh şembûyê Rêberê Sovyet yê berê Mixail Gorbaçov ku reformên wî kirîn alîkariya bidawîkirina şerê sar kir û bûn sedemê hilweşana Yeketiya Sovyetê bi xak hat spardin. Bi hezaran xelkê Rûsya beşdarî rêûrismên veşartina termê Gorbaçov bûn lê Serokê Rûsî Vladimir Putin amade nebû. Rastiya ku Kremlin bi fermî behiya behî neragihandî nîşana hindê ye ku rayedarên nihayê Kremlin ne rehet in li hember mîratê Gorbaçov lê li ser astê cîhanê gelek pesnên wî hatine dan ji ber rolê wî di ladana dîwarên polayî de. Di nav Rûsya de gelek welatiyan rexne yan rûxana Sovyetê şermezar kir û dibêjin ew sedemên daketina aborî bû ku bi milyonan xelk rastî birs û hejariyê kirin. Li roja pêncşemê Serok Putin rêz li Gorbaçov girt li nexweşxaneyeka Mosko. Dmitriy Peskov peyvdarê Kremlin gote rojnamevanan, Karên Serok Putin hind gelek bûn wî nekarîbû li rêwresmên veşartinê amade bibe. Gorbaçov dijiyê 91 saliyê da wexera dawî kir û li tenişt xanima xwe li goristana Novodevichy bi xak hat spartin. سەرۆکی تورکیاش یۆنان بە گرتنی چەند دورگەیەکی دەریای ئیجە تۆمەتبار دەکات، ئەمەش بابەتی بەرنامەکەمانە، بەڵام پاش ئەم ناوبڕە دەگەڕێینەوە لاتان. دەنگێ ئەمریکا، چاڤکانیەکا پێباوەر یا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakî ya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. Doh şemê Serokê Tirkiye Recep Tayyip Erdogan Yunanistan bi dagirkirina giravên li Deryaya Êjayê yên bê çek sûcdar kir û got Tirkiye amade ye ku dem hat karê pêtivî bike. Her du welatên neyar Tirkiye û Yunanistan cudahî hene li ser jimareka pirsan bigire ji firînên li wan herêman statûya giravên Deryaya Êjayê Sinûrên avî derxistina hydrokarbonê ji deryaya naverast û Qubrisa da beşkirî li ser binemayên nijadî. Li van demên dawî Enkerê Athîna xetabar kiriye bi çekkirina deverên Ecayê lê Athîna wê xetabarkirinê red dike. Tirkiye dibêje hêzên Yonanistanê firokên Tirkiye heraz dikin. Hevdem Silêman Soylu Wezîrê Navxwe yê Tirkiye seredana Diyarbekir Amedê kir ji bo beşdarîkirinê di çalakiyên malbatên ku zarokên wan ketine rêzîn pkk. Di gotarekê de ji bo wan malbatan Soylan Bibûre Soylu êrîş kire ser Amerîka û got ew endamên pkk û PYD li wana xweyî derdikeve. Dayikan jî got hdp zarokên wan didize û radestî pkk dike. Niha peyamnêra Dengê Amerîka Xeccan Farqîn bi me re ji Amed Diyarbekirê ji bo em bizanîn ka mebesta beşdariya Wezîrê Navxwe yê Tirkiya di wan çalakiyan de çi ne. Dem baş Xecê, me dixwest bizanîn ka çima Wezîrê Navxwe wê beşdariyê bike di çalakiyên wisa de. Em dizanîn ev e bîreweriya sêyem e ya destpêkirina wan çalakiyan. Lê ew çima amadeyî wê çalakiyê dibe? Belê, ev jî û dizanin ku çalakiya wan ji sala sisêya bihurî sala çar a di sê Îlonê de dest pê kiribû. Sê Îlona destpêka vê çalakiyê bû, Suleyman Soylu ji bo wê sedemê beşdar bû, lê raya giştî bi rastî dizane ku Hebûna wî a li wê derê taybet peyam ji bo HDP'ê bûn ku dizanin şevek beriya wî dîsa Suleyman Soylu ragihandibû parlamentera HDP'ê li ser sînorê Tirkiyê Edîrneyê li bajarê Edîrneyê hatiye desteserkirin di operasyoneka MÎT'ê de lê xweste peyamê ku li wê derê de wekî te jî destnîşan kir hem li ser HDP'ê hem li ser PYD'ê, YPG'ê û wekî dî li dijî Amerîkayê gelek peyamên tund da. Lê van malbata 304 malbat in ku we di nav sê sala de gihîşte 304 malbatan. Bi van çalakiya hate gotin ku 37 zarokê wan wan vegeriyane. Dixwazin wê derê bikin ciyekî girewerî li dijî pkk ya rastî û li dijî hdp ji xwe hemî daxuyaniyên Suleyman Soylu jî bi vî rengê bû digote ku hdp û pkk yek e û ji xwe peyama xwe ya ji bo Semra Guzel li wê derê na lê li Licê da Belê. Me dixwast em bizanin yanî Xecê Xecê Yanî tiştekî diyar e, diyar e dîsa tiştekî sirinjrakêş e ku ew seredana Licê bike ku em dizanin ku ew deverek bû berê ku li demekî çalakiyên PKK gelkê lê zehf hebûn. Yanî wî dixwest li wir çi peyamî bide, seredana xwe ya wir çi peyamî bide? Belê, li pêşiya HDP'ê xwest peyam bide ku êdî em li vê dera serwer in. A rastî û ji bo li şikeft'a Burkleyn şikefteka gelek bi nav û deng e li devera Licê di alî xwezaya xwe de jî lê wekî ku te jî destnîşan kir deverek ku çekdarên PKK'ê demekî dirêj e li wê derê bûn û ku zan PKK ji bo li Licê li Fîsê ava bûbû yanî li nêzî wê deverê ava bûbû Silêman Soylu bi xwe jî got Got ev şikeft ku di kontrola PKK'ê de be hûn dixwînin îro bûye cihê şahiyê ji bo xort û gencê Kurda û li wir derê ez karim bêjim grûbeka ciwanên Kurd kilamên Ay Dîlberê jê re gotin kêfa xwe anî. Xwest bi rastî jî tiştekî hatina wî û peyamên deverên bi vî rengî wekî sembolîk bû. Yanî bêje ku êdî ew qadê ku pkk Li serwer bû êdî nema li derê nema cîkî aram e cîkî xweş e û dixwest bêje ku me ev mesele li nava Tirkiyê bi xwe çareser kir ji xwe li axaftina pêş HDP'ê anî ziman got di nava Tirkiyê de pirsgirêkek me bi vî rengî nemaye lê ji ber ku Amerîka du milyon dolarê du milyar dolar piştevaniya YPG'ê dike û PYD'ê dike em nikarin wan li derve biqedînin yanî mebesta wî ev bû got êdî li vir Her tişt aram e, bes Amerîka ji me re astengî derxist. Bi taybet ji ber vê sedemê daxuyanî bi vî rengî jî da. Xecê min dixwest ez bizanim yanî du tiştê dî jî hene eger dem hebe. Yek ji wan şermezarkirina girtina endamekî parleman ku çalakiya Komela Dicle û Firat a jin jinan bû yan jinên Dicle û Firat. Yanî ez dixwazim wêna tişt me re bêjî çi hebû eger bi kurtî? Belê. Semra Guzel Nizam hê jî parlamenter e, yanî digel ku zirxa parlamenteriyê hate rakirin û hate girtin bi biryarekî bi hiceta ku endamê rêxistina terorê ye wisa hate destnîşankirin, hate îdiakirin. Ew bi xwe jî endamê ev tevgera jina bû. Wekî din ji xwe Meclisa Jinan jî a HDP'ê jî ji bo Semra Guzel daxuyanîkî dabû û gotin ku yanî Silêman Soylu bi xwe bi zimanekî gelek gende li dijî îradeya jina diaxive û li vê dera ne tenê Semra Guzel di şexsê Semra Guzel de ew hevokên têmkarane ew sekna wê ew helwesta li dijî wê li ser hemî jinan e ser îrada hemî jinan e ji ber ku tu dizanî HDP bi xwe azadiya jina û hebûna jina diparêze û wan jî got ku di rastî û di eslê xwe de Hedefgirtina Semra Guzel jî ji ber vê yekê ye û ew mexdûrê vê demê ye lê ana weka yanî yeka gelek ez bişim endamê rêxistineka tundrew tê destnîşankirin ku dixwazin bi vê operasyonê ew nîqaşên gendeliyên ser hikûmetê demê dawî de zêde dibin destnîşan bikin. Peyamên ê çalakiyên bi vî rengî jî ji bo piştevaniya Semra Guzel ne tenê ew îro hevseroka HDP'ê Pervîn Buldan Di bîranîna Mehmet Sîncar de 29 sal berê li Batmanê hatibû kuştin, li navçeya Kosera Mêrdînê daxuyaniyek bi rengî dabû. Dîsa wê jî heman tiştê anîbû ziman ku bi taybet ev operasyon ne tenê ji bo Semra Guzel, ser jinên Kurdan, ser hemî siyaset û hebûna gelê Kurd hatiye pêkanîn. Xedîca Farqîn peyamnêra Dengê Amerîka li Diyarbekir, Amedê rastê xwe bi me re bû. Gelkî spas. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. هەرچەندە توندوتیژیەکانی هەفتەی ڕابردووی عێراق تا ئەندازەیەک هێوربوونەتەوە، بەڵام کێشە سیاسیەکان بە هەڵپەسێردراوی ماونەتەوە. لە نوێترین پێشهاتەدا سەرۆکی پەرلەمانی عێراق، محەمەد ئەلحەلبوسی، بەیاننامەیەکی بڵاو کردۆتەوە و تیایدا چەند پێشنیازێکی کردووە بۆ چارەسەرکردنی کێشەکان. بۆ زانیاری زیاتر لەم بارەیەوە دەچینە لای پەیامنێرمان دڵشاد ئەنوەر لە گەرمیان. دڵشاد ئەم کاتەت باش. سەرەتا دەمەوێت بزانم پێشنیازەکانی حەلبوسی چین بۆ چارەسەرکردنی کێشەکان و لایەنەکانیش چۆن لێی دەڕوانن؟ بەڵێ دیارە وەک ئاگەدارن کە حەلبوسی. ئامادەیی خۆی نیشان دا بۆ سەرپەرشتیکردنی دانیشتنی پەرلەمانی عێراق کە لایەنەکانی نێو چوارچێوەی هەماهەنگی دەیانەوێت دانیشتنی پەرلەمانی عێراق ئەنجام بدرێ و حکوومەتی داهاتووی عێراق گەر بۆ ماوەیەکی کاتیش بێ پێک بهێنرێ. دیارە سەدر تاکو ئێستا ڕازی نییە بەمە بەم پێشنیارە، بەڵام حەلبوسی بەو پێیەی کە سەرۆکی پەرلەمانی عێراقە بێگومان دەبێت حەلبوسی داوای دانیشتن بکا و پەرلەمانتاران ئاگادار بکاتەوە بۆ ئەنجامدانی دانیشتنی پەرلەمانی عێراق. بۆیە حەلبوسی کۆمەڵێک مەرجی ڕاگەیاند. من ئەمەوێ دیارە مەرجەکان ڕوونن لە میدیا بڵاو بوونەتەوە، بەڵام من ئەمەوێ کۆمەڵە زانیاری بخەمە ڕوو لەسەر ئەوەی کە حەلبوسی بە شێوەیەک لە شێوەکان ترسی هەیە لەوەی کە سەرپەرشتی دانیشتنی پەرلەمانی عێراق بکات، چونکە تاکو ئێستا کێشەی نێوان چوارچێوەی هەماهەنگی و ڕەوتی سەدر ئەگەرچی دۆخەکە هێور بووەتەوە، بەڵام بە هەڵپەسێراوی ماوەتەوە. حەلبوسی لە ڕێگەی ئەم مەرجانەوە یان لە ڕێگەی ئەم ڕاگەیەنراوەوە ئەیەوێت بەرپرسیارێتی دانیشتنەکە لە ئەستۆی خۆی دەربهێنێ و هەوڵ بدا کە نەبێتە بەشێک لە ناکۆکیەکانی نێوان سەدر و چوارچێوەی هەماهەنگی، چونکە تاکو ئێستا سەدر و چوارچێوەی هەماهەنگی کێشە لە نێوانیاندا هەیە و هەموو دەقەیەکیش کێشەکان قابیلی ئەوەن کە جارێکی تر سەر هەڵبدەنەوە. بۆیە حەلبوسی ئەیەوێ لەو نێوەندەدا یاری بکا و نەبێتە بەشێک لە کێشەکانی نێوان، بەڵام فشارێکی زۆری لەسەرە لەلایەن چوارچێوەی هەماهەنگییەوە بۆ ئەوەی دانیشتنی پەرلەمانی عێراق ڕابگەیەنێت. بەڵێ باشە دڵشاد ئاماژەت بەوە کرد کە چوارچێوەی هەماهەنگی بەنیازن حکوومەت پێک بهێنن، ئایا لەسەر بنەمای چی حکوومەت پێک ئەهێنرێ؟ دەتوانن ڕێککەوتنێکی بەو جۆرە بکەن ئێستا؟ چوارچێوەی هەماهەنگی دەیانەوێت حکوومەتی داهاتووی عێراق پێک بهێنرێ و بە هەر شێوەیەک بێ مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراق لە پۆستەکەی لاببەن و کاندیدێکی خۆیان بخەنە ئەو پۆستە و دەیانەوێت پێش ئەوەی کە هەنگاوەکانیان جدیتر بکەنەوە گرەنتیەک بدەنە سەدر بەوەی کە ئەم حکوومەتەی کە پێکەهێنرێ حکوومەتێکە بۆ ماوەیەکی کاتیە بێ و ئامادەکاریەکە بۆ هەڵبژاردنی داهاتووی عێراق و ئەیەوێ عێراق لەو فەراغە یاساییە دەرباز بکا و دەستی حکوومەتی داهاتوو کراوە بێ بۆ ئەوەی بودجە تەرخان بکا بۆ هەموو بوارەکان، بەڵام تاکو ئێستا سەدر هیچ جوابێکی ئەوتۆی نییە بۆیان و پێ ناچێت سەدر بەمەش ڕازی بێت، چونکە سەدر پێی وایە پێکهێنانی حکوومەت لەلایەن چوارچێوەی هەماهەنگییەوە بە هەر نرخێک بێت ئەبێتە هۆی ئەوەی کە لە داهاتووە ئەوان هەنگاوەکانیان چڕ بکەنەوە بۆ لاوازکردن و لە قاڵبدانی سەدر و من ئەمەوێ ئاماژە بەوەش بکەم کە سەدر لە چەند ڕۆژی ڕابردووە کاتێک کە خیتابێکی داوە کشایەوە لە خۆپیشاندان ئەوە لە ژێر فشاری دەرەکیا بووە. بەڵێ دڵشاد وەکو دەزانین یەکێک لەو خاڵانەی کە حەلبوسی ئاماژەی پێکردووە دانانی کاندیدێکیش بووە بۆ سەرۆک کۆماری عێراق جا دەمەوێت بزانم ئایا پارتی و یەکێتی گەیشتنە چی لەسەر ڕێککەوتن با بڵێین لە ڕێککەوتنەکەیاندا لەسەر دانانی کاندیدێکی هاوبەش بۆ سەرۆک کۆماری عێراق؟ من دەمەوێت ئاماژە بە دوایین زانیاری بکەم لەو بارەیەوە کە تاکو ئێستا یەکێتی و پارتی بە فەرمی نەگەیشتوونەچە هیچ ڕێکەوتنێک لەسەر پۆستی سەرۆک کۆمار، بەڵام هەوڵێک هەیە بۆ ئەوەی کە بگەنە ڕێکەوتن و کاندیدی سەرۆک کۆماری عێراق بگۆڕن کە دکتۆر بەرهەمە، بەڵام تاکو ئێستا دوا بڕیار نەدراوە، بەڵام جۆرێک لە لێکتێگەیشتن هەیە. هۆکاری ئەم لێکتێگەیشتنەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە چوارچێوەی هەماهەنگی ئەیانەوێت بە هەر نرخێک بێ حکوومەت پێک بهێنرێ و ئەیانەوێت ئەم حکوومەتەی کە پێکەهێنرێ پارتی و عەرەبی سوننەشی تیا بێ. بۆیە ئەم لەم ڕێگەیەوە ئەیانەوێت بەم ڕێکەوتنە هەم پارتی ڕازی بکەن هەم عەرەبی سوننە بۆ ئەوەی بەشداری بکەن لە حکوومەتی داهاتووە و هەوڵەکانیان سەرکەوتوو بێ بۆ پێکهێنانی حکوومەتی داهاتووی عێراق، چونکە ئەوان پێیان وایە سەدر لە دەرەوەی یارییەکەیە، ئەگەر پارتی و عەرەبی سوننەش بەشداری نەکا بێگومان یاریەکەیان بە ئاسانی بۆ ناچێتە سەر و خواستی سەرەکی پارتیش گۆڕینی کاندیدی سەرۆک کۆماری عێراقە و جگە لەوەش یەکێک لە پەیامەکانی سەدر دژی سەرۆک کۆماری عێراق بووە ئەیانەوێت لەم ڕێگەیەشەوە تا ڕادەیەک سەدر ڕازی بکەن، بەڵام وەک ئاماژەم پێکرد ئەمە جۆرێکە لە لێکتێگەیشتن تاکو ئێستا هیچ بڕیارێک لەو بارەیەوە نەدراوە. بەڵێ پەیامنێرمان دڵشاد ئەنوەر سوپاس. پاکستان مامەڵە لەگەڵ لافاوەکانی سەرتاسەری وڵات دەکات کە بەهۆی بارانێکی زۆرەوە ڕوویداوە. شارەزایان دەڵێن پاکستان یەکێکە لەو وڵاتانەی کە کاریگەرییەکی زۆری گۆڕانی کەشوهەوای لەسەرە. سارا زەمانی دەنگی ئەمریکا لە ڕاپۆرتەکەیدا دەڵێت ئەم بارانە ژیانی لە زۆربەی پاکستانیەکان تێکداوە. Av bi ser cadadan diço û erdekî berfireh di bin avê de maye. Rizgarkirinên bilez çêbûn. Dîmenên xirabtirîn lêhiyan li demê deh salan de li Pakistanê têne dîtin. Digel hatina avê di nav malên wan de rûniştvanên gundî dibêjin ewana her hind dem hebû ku bi tenê jiyana xwe rizgar bikin. Nîva şevê bû em nivistî bûn dema ku av hatî û dîwar jêk vebûn û ketin. Erd vebû dîwar heriftin mala me têk da keft. Baranên werzî hemî havînan aveka gelek ku Pakistan pêtiviye berhev dikit, lê îsal wêraniyeka mezin digel xwe îna. Her ji naverasta meha şeş baranên boş û lêhiyên ji nîşkê ve bandor li ser 33 milyon kesan kiriye û pitir ji 1100 kes kuştine û bi hezaran donemên erdê çandiniyê wêran kiriye û pitir ji 700 hezar ajalên kehî kuştine û pitir ji yek milyon xanî wêran kirine. Xelk di hewangehên demikî û li ser rêkan dimînin ku sêka welatî di bin avê de ye. Me tiştek nîne, mala me di bin avê de maye, me dexl û danê xwe ji ber avê ji dest da. Me bes jiyana xwe rêzgar kir û niha em li kolanan rûniştîne. Karbidestên hikûmetê guhertina keş û hewayî sûcdar dikin. Li gor wêneyên satelaytê Ajansa Esmanî ya Ewropî dibêjit egera lêhiyên wêranker li Pakistanê baranbarîneke ku deh caran ji ya asayî zêdetir bûye. Di destpêka vê salê de Pakistan kete ber çendîn pêlên germiyê û hewayê germ dibite ritûbet û barana zêdetir çêdikit. Ev welate cihê piraniya 7000 çemên befra cemserê Bakur e, lê pispor dibêjin ev keviyên cemedê zû dihelihin û dibine egera xişandina erdê û lêhiyên ji nîşkê ve. Dema vê yekê hatiye ku berhemhênerên mezin pêdaçûnê di siyaseta xwe de bikin, Keşûhewaya cîhanî zûtir asta pêşbînkirî derbas kir û em xala sifrê ya destpêkirina guhertinê ne. Her wesa hindek gazinda ji birîna daristanan, binyad û plandanana xirab bo karesatên mezin dikin. Eger li vêrê ava rû heban, em digel zarokên xwe li ser cada weko niha nedirûniştîn. Li dema ku malbat karî bo berhevkirina pêtiviyan dikin, qeyraneka saxlemiyê derdikeve holê. Rêxistina Saxlemiya Cîhanî lêhiyên Pakistanê xiste astê herê awarte û deh milyon dolar wekî harîkarî ragihand. Ziyana bingeha saxlemiyê, kêmbûna karmend û pêwîstiyên saxlemiyê, xizmetên tenduristiyê asteng kirine, jiyana zarokan û jinên ducanî û şîrder di bin metirsiyeke bilind de ye. Her wiha ji destana dexl û dan û ajelan dê bandoreke mezin li ser xwarin û saxlemiya gelek civakan hebe. Harîkariyên nêvdewletî digehin, lê hikûmeta Pakistanê di bizavên hawarçûnê de di astengan de ye. Baran dibarî û em di avê ramayn. Zarokên me nexweş dikevin û çi harîkariya me nayête kirin. Piştî rawestana baranê av kêm dibit û xelk li dîv kelûpelên xwe yên bi kêr bên digerin. Karbidest texmîn dikin tevaya ziyanan bi kêmî ve digehine deh milyar dolaran. Ev lêhiye derbeke mezin e ji bo Pakistanê ku rastî hin zehmetiyên aborî dibe. Raporta Sara Zeman, Hêlîn Sindî, Dengê Amerîka. Çima NASA hinartina mûşekeke ya ku demek dirêj e plan jê rekirî ji bo ser rûyê heyvê paş xistiye? Ev e naverokê raportên me ye. Paşa min ew biredeyîne welatan. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە لەگەڵمان بن. ناسا دووهەم هەوڵی بۆ هەڵدانی مووشەکی نوێ بۆ سەر مانگ هەڵوەشاندەوە بەهۆی لێچوونی تری سووتەمەنییەوە، ئەم تاقیکردنەوەیە لە ئێستادا بۆ بەلایەنی کەم چەند هەفتەیەک تەنانەت ڕەنگە چەند مانگێکیش دوابخرێت. بەڕێوەبەرانی ئەرکەکە دوای کێشەکەی ڕۆژی شەممە بڕیاریاندا مووشەکەکە بکشێننەوە بۆ چاککردنەوەی زیاتر و نوێکردنەوەی سیستەمەکە. ئەمەش دووهەم جارە لە ماوەی هەفتەیەکدا ئەو گەشتە دوابخرێت، ڕۆژی دووشەمەش ڕۆژی دووشەمەی ڕابردووش یەکەم هەوڵی هەڵدانەکە هەڵوەشێنرایەوە بەهۆی لێچوونی هایدرۆجین. Lê piştî hinartina Artemis li roja Duşembuyê NASA amadekarî ji bo hinartina wê yekem erkê esmanî ku ji bo heyvê tê behskirin wê bike. Wê li bera mûşekê û kapsûlekê bihinêre ser rûyê heyvê. Di vê raporta Dengê Amerîka de em ê berê xwe bidin erkê Artemis û îmkana hinartina mirovan bo ser astêreya Baram ya dibijnê Mirrîx. بۆ نزیکەی 40 ساڵ، برێندا مەلبێری خاوەنی ئەم بازاڕە بووە، ئەوەی جل و بەرگی ئاسمانگەڕان دەفرۆشێ و بازاڕەکە لە بنکەی ئاسمانی کەنەدی لە فلۆریدا دوور نییە، لەو شوێنەی کارداری تێدا سست بوو لەو کاتەوەی گەشتە ئاسمانیەکان لە ساڵی 2011 وە کۆتایی هات. برێندا دەڵێت بەڵام ئەمساڵ دۆخەکە جیاوازە. چێژ و خۆشی لەسەر مانگە. خەڵک لە فرۆشگەی مەڵبێری گرد دەبنەوە بۆ کڕینی هەر شتێک کە پەیوەندی بە ئەرکی نوێی ئارتیمسی ناساوە هەبێت. لە ڕۆژێکی ئاساییدا ڕەنگە 60 بۆ 70 کەس لە بازاڕەکەماندا ببینین و هەروەها هەندێ جاریش بە سەدان و سەدان کەس لە یەک کاتژمێردا بەدی دەکەین. ئارتیمس کە ناوی ئاژانسەکەیە بۆ پرۆگرامە پڕخواستەکانی خۆی بۆ گەڕانەوە بۆ مانگ، خواستی نوێبووەوەی بۆ دۆزینەوە لە واڵایی دروست دەکات بەر لە هەڵدانی یەکەم فڕینی ئەزموونی بێ سەرنشین بۆ مووشەکی سیستمی هەڵدان بۆ واڵایی. من پێت دەڵێم نەوەی ئارتمس. ئەپۆڵۆ جووتێ خوشکی هەبوو، ئەمەش نەوەی ئێمەیە. برانێڵ ڕۆدریگەز، بەڕێوەبەری کەپسولی ئۆریەنی ناسایە، ئەوەی ئاسمانگەڕان لەخۆ دەگرێت. پێم وایە ئەوە شتێکی زۆر سرنجڕاکێشە بۆ ئێمە کە تاقی بکەینەوە، واتا بۆ خەڵکان کە بڕوات و بە چاوی خۆیان شتەکان ببینن و بچنە سەر تەختی مانگ. ئاسمانگەری ناسا ستان لاڤ دەڵێت پرۆگرامی ئارتیمس تاقمی هەمەجۆر لە خۆ دەگرێت و زەمینە خۆش دەکات بۆ یەکەم ژن و کەسێک کە سپی پێست نییە لەسەر ڕووی مانگ مێژوو تۆمار بکات. ئێمە ئاستی پێکهاتەی دانیشتووانمان فراوان دەکەین، کەواتە هەر کەسانی سپی پێست نابن ئەوانەی دەچنە سەر مانگ. ئامانجەکانی ناسا بۆ پرۆگرامی ئارتیمس مەودا کورت نییە، ئاژانسەکە دەڵێت ئەو پلانڕێژی دەکات بۆ ئەرکەکانی ڕەوانەکردنی سەرنشین بۆ مانگ بۆ دەیان ساڵ. ئێمە بنکەیەکی هەمیشەیی دادەمەزرێنین، بەڵام دەمانەوێت بۆ ماوەیەکی درێژ بچین بۆ مەریخ، ناسا گوتوویەتی دەرەنجام ئەمە هەنگاوێکە بۆ مەریخ. داگ هێرلی، ئاسمانگەری ناسای خانەنشین ئێستا کار بۆ ئارتیمس دەکات بۆ کۆمپانیای نۆرثرۆپ گرومن ئەوەی کۆنتراکتێکی حکومەتیە و تایبەتمەندە لە بواری ئاسمان و بەرگری. دروستکردنی ئەم مەکینە ئاڵۆزانە کاتی پێدەچێت، بەڵام شایستەی ئەو کاتەیە بۆی تەرخان بکرێت. مەبەستم ئەوەیە کە کاتێک دەڕوانیتە بودجەی ناسا، نیوەیەک لە سەتە لە بودجەی فیدراڵی، سیستەمی هەڵدان بۆ واڵایی بەشێکی بچووکە لە بودجەی ناسا. خاتوو مێڵبێری خاوەنی فرۆشگەکە کە ئەو جۆرە کراسانە دەفرۆشێت وێنە و هێماکانی واڵاییان لەسەرە دەڵێت دۆزینەوەی ڕەخنەگران لە پرۆگرامەکە لە سپەیس کۆست لە فلۆریدا کارێکی سەختە. من پێموایە هەمووان لەم ناوچەیەدا لە گرنگی ئەو توانایی کە دەیبوو کەم کردەوە. هەرچەندە ئەمە فڕینێکی ئەزموونییە و سەرنشینی تێدا نابێت کاتێک ئارتیمسی یەک بە ئەرکی شەش هەفتەیی پلانبۆدانراو دەفڕێت، بەڵام زانیاری بەنرخ بۆ ناسا دابین دەکات و هەروەها سیستمە نوێیەکانی کارکردن لە واڵا دەخاتە ڕوو. بۆ کەین فێرەبا، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. ئێران هیوادارە لە مانگی یانزە و لە دەمی جامی جیهانی تۆپی پێ لە قەتەر مێژووی خۆی دووبارە بکاتەوە لە 24 ساڵ پاش ئەوەی تیمی ئێران توانیان بەسەر ئەمەریکادا سەربکەون. لە کاتێکدا تیمەکان خۆ ئامادە دەکەن جارێکی تر ڕووبەڕووی یەک ببنەوە، حکومەتەکانیان لە هەوڵدان بۆ زیندووکردنەوەی ڕێککەوتنە ناوکەکەی ساڵی 2015. ئامادەکارییەکانی لایەنی ئێران کەوتۆتە گێژاوی دابەشبوون بەهۆی گرفتەکان لەسەر دەسەڵاتدارانی. دووبارە هەڵبژاردنەوەی ڕۆژی سێشەمەی ڕابردووی مەهدی تاج بۆ فیدراسیۆنی تۆپی پێی ئێران چاوەڕوانیەکانی زیاتر کردووە کە دراگان سکۆچیچ کاری خۆی لە ڕابەرایەتی ئەم تیمە لەدەست بدات و ئەمەش لە کاتێکدایە کە کەمتر لە سێ مانگ ماوە بۆ دەستپێکردنی مۆندیال. باشە هێرۆ دیارەت بیراتە تێتن بەری 24 ساڵە ئەنجامین یاریە ئەمریکا و ئیرانێ چاوا بوون و چ بوون؟ دەخیل ئەو کاتە هەرگیز ئەو ڕۆژەیان لە بیر ناچێتەوە بە تایبەتی 98 یەکێک بوو لەو جامە جیهانیە خۆشەکان کە لە فەڕەنسا بەڕێوەچوو بەڵێ ئێران توانی بە دوو خاڵ بەرامبەر بە یەک لە ئەمریکا بباتەوە. Bes dinya guhertiye 24 sal. 24 sal. Ba bizanîn em care çone bê ke rûbirûyeke binawa. Bi hêviya demên xweş heta wî demî û hemû deman jî niha em tînin dawiya bernamê. Xweda hafîz. Katekî xweş.